السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او منی دوستاں، گڑا منی دوستاں، چکانی تربیت مئے شمئے سرا یک فرضے۔ اللہ تبارک و تعالی فرض کتا مئے چکانی سرا۔ مئے تربیت چکانی مئے سرا فرضی کتا۔ اگاں آئی مارا اے ذریت داتا، اے نعمت داتا، بایدے اے نعمت ما شکر گزار ببیں اللہ ءِ۔ آئی شکر گزاری اللہ ءِ چطور ایں؟ ما شا شریں تربیت بدیے۔ ہما ڈول کہ اللہ مارا گوشتا، ہما ڈول مئے نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشتا، ہمے ڈولا ما وتی چکاں تربیت بدیے۔ او منی دوستاں، من اگاں ادا کایاں یک روچی واز کناں، اگاں دگہ یک عالمی دگہ جاگہے واز کن، چو ما دین اسلام مئے نہ پھیلیتے۔ کدی مئے دین اسلام مضبوط بی؟ اگاں ما درو ہر چکی وتی چکاں تربیت بدن دین اسلام ءِ۔ مرچی من وتی لوگ توکا وتی چک دین اسلام تربیت داتاں، وتی جنک، وتی بچک، وتی ذریت دین اسلام تربیت داتاں۔ تو وتی لوگ توکا ہمے ڈولا، دومی براتاں ہمے ڈولا، سیمیگا ہمے ڈولا، گڑا دیم ذریت درو یک انچیں ذریتے بیتیں، آ وتی دینا پابند باں۔ گڑا اللہ تبارک و تعالی ذریت کامیاب کنتے۔ اللہ تبارک و تعالی ذریت شر کنتے۔ چیا منی دوستاں، ما انگیں افسوس ایں واللہ۔ بازیں مردمانی چکانی تربیت چیے؟ ہمے فلمانی سرا یاں۔ جنک و بچک نشتگاں فلمانی دیما، انڈین فلمانی دیما نشتگاں 24 گھنٹہ۔ انڈین فلم چی سکارینیتے؟ چتو جنک وتی پت لوگا چی بتچی؟ جنک بچک چتو دوستی بکننت حرامی؟ چتو وتی مرد خیانت بکنت، دگہ بچکی ءَ گوں برو؟ رندا ما کائیں کہ مئے چکاں اے ڈولا کتا، مئے چکاں مارا بدنام کتا۔ منی دوستاں، تی چکاں ترا بدنام نہ کتا، تو وت وتی چک ہمے ڈولا کتگاں۔ انی ملکا مثلاً برو، انچیں مردم ہستیں ورگش نہ رسی ورگا۔ روچی سئے ٹیمبا گریبی ءَ چہ وتی ورگش نہ رسی، بلے نے چشیں بانی کہ آئی دپا ڈشی نہ جتا۔ نے چشیں بانی منچہ تقریباً کہ آئی دپا یک ڈشی نہ جتا۔ اگاں ڈش نہ جتا گڑا کیبل ہستیں۔ اودا ملک ءَ تو روئے، چکاں گندے ترگے آں، یکی ءَ سبزل گانا دپیں، گانا جنگے، ہاں؟ یکی ءَ نزاناں کئی گانا دپیں، یکی انڈین گانا جنگے۔ بلے جست بکنے، آیت ترا قرآن چنچو یاد ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ترا چنچو یاد ایں؟ صحابی چنچو، صحابہ نام تو زانے؟ صحابہ نام نہ زان، بلے فلم ایکٹرانی نام جست بکن، درستانی زان۔ گانا والے نام جست بکن، درستانی زان۔ چیا؟ ما لوگان توکا ہمے تربیت داتگاں۔ 24 گھنٹہ مئے لوگا انڈین فلم چالو آں۔ اے منی دوستاں، جائز نہیں۔ انی الحمدللہ انچیں ڈش ہستیں۔ ما گوشیں شریں، ما اگہ ڈش ءَ ما جتیں گڑا چے بکنیں؟ مئے لوگا ٹی وی ایر مہ بیتیں، انچو دستاں سرا بکنیں بنندیں؟ ما گوشیں نہ، دستاں سرا مکن نی، دستاں کٹا بکن نی، انچیں شریں ڈش ہستیں، اسلامی درو، اسلامی پروگرام آں۔ اسلامی پروگرام دینتے، ہمے ڈشاں ایر بکن وتی لوگا۔ او آ ڈش جائز نہیں۔ ہمے تو گوشے انڈین ءَ اگاں پاکستان ءَ پیش داری، جائز نہیں۔ ما چو رد ملک ءَ تا، ما وتی مردمان گوں نشتگ تا، ما رد مذاق کو۔ ما رند روگا تے پکنکا۔ شما وتی زانے پکنکا رونتے، وتی تپنگا و چیزا برنتے نا۔ منا کلاشنی گونا، کلاشن۔ من گو بچارے، شما وتی ڈشاں دیر کنے، دیرش بکنے، اگر دیرش نکنے، من درستانی ڈشاں یک یک تیری جنم۔ یکی منی گوما نشتہ، گوشتہ، اناں ملا چو مکن، منی ڈش سعودیہ ءَ پیش داریت۔ گوشتہ، منی ڈش سعودیہ ءَ پیش داری، ما چشیں انڈین فلم، چشیں فلم نچاریں گانا۔ اے منی دوستاں جائز نہ۔ انڈین فلم ما الحمدللہ مرچاں نہ گندیں، بلے ما انچو کہ بچکانی کرنا اش کنیں، گوشتہ رزوایاں مرچاں۔ انڈین فلم رزوایاں منی دوستاں۔ ما واللہ تعجب با، مردین نشتہ، ہاں، پاد پاد سریں، جنینی نشتہ ہو، جنین چک نشتگا، انڈین فلم چارگیں، گانا چالو ہیں، بچکی گوں جنکا ہو، بوسئی دے گئے، نزانے چی کنگے، پاد پاد سریں نشتہ۔ غیرت کجی؟ واللہ منی دوستاں، آ مردماں کہ غیرت ہستی، من نوشے شان توکا غیرت نی چی، آ من نزاننتے۔ ما نوشاں کہ ہندی فلم نندی چاری وتی جنین چکاں گو آئی توکا غیرت انا۔ بلے ما نزانی۔ ما باز مردم نزانی حرامی اے چیز۔ تو ہمے چیزا بسوچ، ما انڈین فلم چارگیاں، منی چک جنین چک چی چارگیاں۔ حرابی کار بئیگے فلم انڈین توکا۔ یا رندے انچو کہ ما واز کتگا سحر بارہ ءَ، باقی شما سی ڈی دیتگا، میں سی ڈی داتگا، میں سحر بارہ ءَ لہتی چیز۔ پروا نے، ما اے وازا کناں، اے واز بھی ریکارڈ بئیگے۔ ما یک قصہ یے گوشاں، منی ناکوزاتک مکران ءَ گوشتے کہ آئی ملا جمیل یک سی ڈی اتکا، سحر بارہ ءَ ہبر کا، گوشتے ما جنین واسطہ گوشتا چکانی دیما پری مکا، آیانی دماغ خراب بی۔ آیانی دماغ تری۔ اے وازا بھی بلکہ اشکا، من گشاں من معاف بکن۔ ما یک مثالی دئیگا۔ من گشاں سبحان اللہ۔ انڈین فلم ءَ چکانی دماغ خراب مہ بی۔ ہمے وازا کہ اللہ آیاتاں پیش کنگے، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں پیش کنگے، تئی چکے دماغ خراب بی۔ منی دوستاں، انڈین فلم اے چیزاں بایدی ما دیر بکنے وتی لوگاں چے۔ منی دوستاں، مئے بلوچ قوم اصلا دینداریں قومے۔ مئے بلوچ قوم وتی غیرت دوست بی، وتی دین دوست بی۔ انچو کہ پیرینان کرا ما وتی گا اشکتا، آیاں وتی غیرت سک دوست بیتا، آیاں وتی دین سک دوست بیتا۔ مئے پتیناں انچو مئے کرا ہبر کتا، گوشتے ما کسان بیتگیں، ما وتی ملکانی سرا بیتگیں، وتی ڈگارانی سرا بیتگیں، گرماگا گوشتے تبدا رمضان بیتا، گوشتے ما وتی روچگی نہ پروشتا۔ گوشتے ما چادر تر کتگاں، وتی سرا کتگاں، پدا ہشک بیتگاں، پدا تر کتگاں، بلے ما وتی روچگی نہ پروشتا۔ ما وتی نماز یلو نہ کتا، چیا آیاں دین دوستی بیتا۔ آیاں وتی دین دوستی بیتا۔ گڑا منی دوستاں، ما پدا واپس بیائیں وتی دین سرا۔ یلو بکن اے چیزاں کہ حرام آں۔ مئے کامیابی منی دوستاں، دنیا و آخرت ءَ یکے دین پابندی ءَ۔ وتی چکاں ما نیکی تربیت بدییں۔ ما وتی چکاں صالحیں تربیت بدییں۔ ہمشیا گوں گڑا اللہ تبارک و تعالی مارا شمارا کامیاب کن۔ منی دوستاں، بچار انی مئے ملکا غریبی ایں، بے روزگاری ایں، تنگی ایں، جنگ ایں، کشگ ایں، دین نیست منی دوستاں مئے ملکا۔ ہمے واسطہ اللہ تبارک و تعالی فرمائنی، ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء۔ اللہ گوشتے، اگاں اے قوماں ایمان بیارتیں و تقوی بیارتیں، ما برکت نازل کتگا آیانی سرا آسمانا چی۔ آیانی سرا گوشتے ما آسمانا چی برکت نازل کتگا۔ چیا؟ گوشتے آیاں تقوی بیارتیں، تقوی دار بہ بیتینا، دین وتی پابند بہ بیتینا۔ اے چیز نیست، افسوس مئے ملکان توکا۔ اے ملکا منی دوستاں، ما نوچی فساد نے۔ ادا فساد ہستیں، بلے تو مسیتاں برو، بچا مسیت بھی نمازیاں پر راں۔ مسیت بھی نمازی ہستیں مسیتان توکا، آ ملکا مئے افسوس۔ انچیں مسیت ہستیں قبلاں، نمازی نیستیں مسیتان توکا۔ انچیں مسیت ہستیں تو برو، دو سئے پیر مرداں نماز ءَ۔ نوجواناں مئے کجا گندے؟ ہوٹلان دیما نشتگاں۔ ہوٹلان دیما فلم چارویں، ہمینچو تعداد نشتا، ہمینچو مردم نشتا۔ ساکیاں برو، مئے نوجوان درو ساکیاں توکا نشتگاں۔ اے ڈولا منی دوستاں ما کامیاب نہ بیں۔ تئی کامیابی دین دنیا توکا و آخرت ءَ وتی چکاں تو شریں تربیت بدے۔ اگاں تو وتی چکاں شریں تربیت بدیے، دین اسلام تربیت بدیے، آ چک دنیا توکا بھی تئی حقا زاننتے۔ آ چک دنیا توکا بھی مات پتانی وتی حقا ادا کنا۔ آ زاننتے مات پتانی حق مئے سرا چیے۔ چے ڈولا ما وتی مات پتاں بچاریں، اگاں تئی چک دیندارے نہ بیتیں، آئی وتی دین ءِ ہچ پابند وتی نہ بی، نزاں قرآن چیے، نزاں حدیث چیے، آ گڑا شمئے نافرمان بیتیں۔ آ گڑا شمئے واسطہ یک نیکیں چکے نہ بی، شمئے حقاں ادا نہ کن، آ شمئے سرا ظلم کنتیں، آ شمارا بلکیں جنتیں بی۔ انچیں چک وتی مات پتاں گلیناں لوگا چی۔ چیا؟ مات پتاں ہمے ڈولا تربیت داتگاں۔ دنیا ہمے ڈولا اگاں تئی چک شریں تربیت تو بدیے، دنیا تئی توکا یک واسطہ فائدہ بی، آخرت بھی ہمے ڈولا۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، گوشتے، اذا مات ابن آدم انقطع عمله الا من ثلاث۔ گوشتا اگر انسان مریتے، آئی سجے اعمال بند با، مگر سئی چیزا۔ یکی صدقۃ جاریہ۔ اگاں تو آپی جنے، چاتی جنے، مردمے وا، مرگے وا، دلوتے وا، مردگا ثواب رسی۔ دومی چیز، علم ینتفع به۔ اگاں ہمے میت عالمی بیتا، مثلاً آئی واضح ریل ہستا، آئی کتاب ہستا، مردم واننتا، آئی ثواب رسی۔ سیمی چیز، ولد صالح یدعو له، آئی نیکیں چکے آئی واسطہ دعا لوٹیتے۔ وتی پت ءِ واسطہ دعا لوٹی، آئی دعا ثواب رسنتے۔ ہمے منی دوستاں، گڑا دنیا و آخرت بھی تی چک تی فائدہ بیتے دوستا، اگاں تو نیکیں تربیت بدیے۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، گوشتے قیامت روچاں چی بندہ وتی جاگہ گندی جنت توکا، وتی محلاں گندی، گوشتے یا رب، من چو عبادت نہ کتا، من چو نیکی نہ کتا۔ گڑا اللہ فرمائنی، گوشتے تی چکے دعایانی وجہ اے چیز ترا رستگاں۔ گڑا منی دوستاں، ما کوشش بکنیں وتی چکاں دین اسلام تربیت بدییں۔ ما اللہ تبارک و تعالی دعا بکناں کہ مسلمان ذریت شریں نیک صالحیں ذریت بکن و مارا توفیق بداں ما وتی ذریت دین اسلام تربیت بدییں، دین پابند بباں۔ او مئے نوجواناں توفیق بدنتے توبہ، کہ توبہ بکننتے۔ او مئے غریباں یک حلالی روزگی آئین نصیبہ بکن۔ او مئے بیماراں وش بکنتے مسلمانانی۔ او مئے میتانی سرا رحم بکنتے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد، وجزاكم الله خيرا.